مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا إن أنت سمعت مثلا Ainsi, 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 أنسي، إذا أنسي فهي تكتب هكذا. أو سمعت مثلا sauf, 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 صوف وهي تكتب هكذا صوف. إذا أنسي تعني هكذا، كذلك، أو إذا كانت في أول جملة. وصوف تعني إلا وما عدا. إذا أنسي وسوف. في هذا الدرس سنحاول أن نركب جمل، سنحاول أن ننطق جمل بأصوات متعددة. إذا ستحاولون أن تسمعوا جمل بالعديد من الأصوات، وحاولوا أن تنطقوا بالشكل الذي ننطق به نحن. إذا أنسي وسوف، أنسي وسوف. إذا سنربط الجمل باستعمال أنسي وسوف. ستجد في هذه القائمة مجموعة من الروابط. سأضع جميع الروابط، جميع الكلمات التي تربط الجمل وأيضا النصوص. إذا حاولوا أن تتابعوا هذه القائمة بالضغط على الرابط أسفل الفيديو في خانة الوصف في خانة التعليق، وحاولوا أن تتابعوا جميع البرامج بالضغط على لا لونغ فرونسيز هو اسم القناة، والضغط على بلاي ليست أو قوائم التشغيل والنزول الأسفل. نقول مثلا إنها تلبس بهذه الطريقة، إنها تلبس بهذه الطريقة. إنها تلبس آل صبي، إنها تلبس أنسي بهذه الطريقة أو هكذا. إذن يمكن أن نقول بهذه الطريقة أو هكذا. إذن آل صبي أنسي. Elle s'habille ainsi. elle s'habille ainsi, Elle s'habille ainsi. إذن آل صبي أنسي. آل صبي أنسي. Elle s'habille ainsi. إنها تلبس هكذا. حاولوا أن تنطقوا معنا. سنستعمل الآن صوف. جاء الجميع إلى الحفل أو الحفلة ما عدا مرام. إذا جاء الجميع إلى الحفلة ما عدا مرام. إذا ما عدا تعني صوف. سنقول tout le monde est venu à la fête sauf مرام. sauf مرام. إذا هنا sauf ما عدا تعني ما عدا sauf أو إلا مرام أو ما عدا مرام. إذا tout le monde tout le monde tout le monde est venu à la fête sauf مرام. Tout le monde est venu à la fête, sauf Maram. Tout le monde est venu à la fête, sauf Maram. حاولوا أن تنطقوا بهذه الطريقة. tout le monde est venu à la fête sauf Maram, Tout le monde est venu à la fête, sauf Maram. إذا أحاول أن أقدم لكم العديد من الأشخاص ينطقون هذه الجمل لكي تستطيعوا أن تسمعوا بالضبط كيفية النطق. إذا tout le monde est venu à la fête sauf مرام. جاء الجميع إلى الحفلة ما عدا مرام. إذا ما يهمنا هو كيفية الربط. نقول sauf ما عدا sauf ما عدا. نقول أيضا، والآن سنستعمل أنسي، أنا أطبخه أو أنا مثلا أطهيه هكذا. إذن je l'ai cuisiné ainsi. je l'ai cuisiné ainsi. إذن elle هنا تعني هو أطبخه. j'ai cuisiné أطبخه، لا نضيف هو. وإذا قلنا je l'ai cuisiné أطبخه ainsi هكذا. ainsi هكذا. إذن je l'ai cuisiné ainsi. je l'ai cuisiné ainsi. Je l'ai cuisiné ainsi. Je l'ai cuisiné ainsi.
Je l'ai cuisiné ainsi. Je l'ai cuisiné ainsi. حاولوا أن تنطقوا je l'ai cuisiné ainsi. Je l'ai cuisiné ainsi. نقول مثلا باللغة الفرنسية ainsi vous êtes né en France. Ainsi vous êtes né en France. Ainsi vous êtes né en France. إذن ainsi إذن ainsi vous êtes né en France. في بعض الأحيان تعني إذن vous êtes né أنت ولدت en France في فرنسا. في غالب الأحيان عندما تكون أنسي في بداية الجملة تعني إذن. في غالب الأحيان يعني هناك حالات خاصة. إذن أنسي vous êtes né en France. هكذا يمكن أن نقول أيضا هكذا أنت ولدت في فرنسا. إذن أنسي إذن. Ainsi vous êtes né en France. Ainsi vous êtes né en France. على شكل سؤال. Ainsi vous êtes né en France. Ainsi, vous êtes né en France. Ainsi, vous êtes né en France. Ainsi, vous êtes né en France. إذن أنت ولدت في فرنسا. Ainsi vous êtes né en France. Ainsi vous êtes né en France. إذن vous êtes né. Vous êtes né. أنت ولدت. Vous êtes né en France في فرنسا. En France في فرنسا. إذن ainsi vous êtes né en France. Ainsi vous êtes né en France. نقول أيضا نحن نأكل لحم البقر إلا أخي. نحن نأكل لحم البقر إلا أخي. إذن نحن نأكل لحم البقر. Nous mangeons. Nous mangeons du bœuf. Nous mangeons du bœuf. Nous mangeons du bœuf. إذن nous mangeons. Nous mangeons. نحن نأكل. Nous mangeons. Nous mangeons. إذن nous mangeons du bœuf. نحن نأكل لحم البقر. إلا. إذن إلا تعني sauf. وقد ذكرتها في أول الدرس. إلا تعني sauf. Sauf mon frère. أخي. Sauf mon frère. Sauf mon frère. إلا أخي. Sauf mon frère. Sauf mon frère. Sauf mon frère. Nous mangeons du bœuf, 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 sauf mon frère. إذن nous mangeons du bœuf sauf mon frère. Nous mangeons du bœuf sauf mon frère. إذن نقول bœuf. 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 إذن bœuf. Nous mangeons du bœuf sauf mon frère. إذن sauf تعني إلا. sauf تعني إلا. إذن sauf تعني إلا أو ما عدا. إذن للاستثناء sauf تستعمل للاستثناء. sauf تعني إلا أو ما عدا. نقول أيضا نعم إلا عندما تمطر. نعم إلا عندما تمطر. Oui, sauf quand il pleut. Oui, sauf quand il pleut. إذن sauf تعني إلا. sauf تعني إلا. نقول sauf ما عدا أو إلا نستثني شيء ما مثلا. إذا مشاهدينا الكرام يمكنكم مشاهدة جميع الروابط بالضغط على الرابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. هناك رابط لقائمة جميع الروابط لتركيب الجمل بجميع الروابط وأيضا دراسة هذه الروابط ونطقها. وأيضا يمكنكم مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط وبرنامج تعلم اللغة الفرنسية للمستوى المحترف بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق. وحاولوا أن تتابعوا الدروس من الأول. إذن من القواعد ثم الحوارات القصص ثم الجمل. وحاولوا أن تجيبوا على الأسئلة. وشكرا لكم مشاهدينا الكرام وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله.